سفیر رضا زوار لیاقت حسین لیاقت آپ سمندوانا بر محمد والے محمد بلند تر صلوات. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد وآل محمد. بسم اللہ الرحمن الرحیم. یا دائم و بلا زوال، یا قائم و بلا فناہ، یا میسر و بلا وزیر، یا متکبر و انا عبدک الضعیف الذلیل المستح، یا رب الحسین بحق الحسین علیہ السلام، اشف صدر الحسین بظہور امام زمانہ. اللهم صل على محمد وآل محمد صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بلند صلوات. اتنی دیر پڑھی رکھو صلوات نہ جتنے تائیں میرے تائیں تھوڑی صلوات اپڑھدی نہیں. ایک تو یہ چکر ہے بھائی، ہر کہیں ایک ضرب المثل کر لیا، صلوات پڑھو صلوات پڑھو. پڑھنے والے سارے ہی پڑھ دینا، وہ کہیں جکی چ پڑھی، کہیں اندرو چ پڑھی، کہیں گواہ ڈلن چ سنائی. میں آنا تو صلوات پڑھو نہیں، صلوات سنائیو. سناون تائیں تو اپڑاونی پندی ہے. سید بانیے جتنے تائیں ذاکر انہوں ٹنگی رکھیا ہے، اصا آپ پہ چپ کرتے ٹنگے بیٹھے رہے ہیں. چلو جائیں دی وجہ تو انہوں تکلیف ہوئے وہ آپ چاہ لئیے، کوئی کام تا چنگئی کر سکنا ہے. تخلیق کائنات دے بارے دو لفظ رکھنا چاہنا، اگر سمجھ آ گئے تا حصہ مکمل ہو گیا. زمینہ وہ بھی ہیں جڑیاں بندے لکھ لکھ روپیہ ہی سال دا مشتاجری منگ لیں دیں، یہ وہ بھی زمین، یہ وہ بھی زمین جتھے آدن تینوں 2003 دی سائیں تے سانو ایک سال کان بکریاں تے چراون دے، وہ بھی زمین ہے. وہ بھی زمین ہے جتھے کروڑ دو منگ دن ادھے مرلے دا، وہ بھی زمین ہے جتھے لاکھ روپے دے دو کلے لا وین دے. کی فرق ہے؟ جی میں زمینہ نو فرق ہے، انہیں پیمانے نو فرق ہے. زمین جی میں بنجر ہون دیئے ولایت علی تو بغیر، انہیں پیمانے بنجر ولایت علی تو بغیر. میں بڑے علاقے محرم ہی پڑھتا رہا، میں مڑ اتھے پڑھ پڑھ تے پتہ لایا ہے بھائی نئے علاقے پڑھنا ہی چاہیے یا نہیں پڑھنا چاہیے. بیان میں شروع اس تو کیتا ہے، تخلیق چک بندے دا مزاج ہے یا شعور امدا ہے تو میرے کول مال ہووے. جی لے او دے کل ضرورت تو ودھن لگ دا ہے نا، وقت تو آدھا ہے مال میرے کل ہے، میرا تعارف کوئی نہیں. سارے بندے سننے دے بیرے، جیڑی دولے مزاج دے خلاف ہوئے میں باہر نکل سا تو میں نو کھلا آرتے پوچھ لے بیا، ممبر دے سامنے بولنا ذری عذاب دے خلاف ذکر دی رکاوٹ نہ بنے. باہر کوئی گالک میں کیتی ہوئی میں نو پوچھو، میں حاضر ہوں. سوال سننا ہے پھر مڈو شروع مجلس شروع کر دے سا جیڑے بندے دی توجہ نہ ہوئی. یہ تخلیق کائنات ہے، با لگ دے پہن حضرت یوسف علیہ السلام دا قصہ جلے نازل ہویا نا، تو گلیاں دے وچ ہر کوئی ودا کرے، کچھ بناوٹ پیش کر دے میں، کوئی سیٹنگ پیش کر دے میں، جی میں ہونے ہی بندے 100 گرام سرمے دا پا کے گھٹین دے بیٹھے ہوئے زلیخا تے یوسف دے عشقے. آئے
مصر دی ایک چھوہر جو عاشق ہوئی ہے یوسف علیہ السلام دی کہانیاں پتا کریندا ہے بابا اللہ بندیاں نوں انا کیوں کریندا بابا مت میری تخلیق ویکھدے ہو واہ یوسف تے ایک لڑکی عاشق ہوئی ہے مست ودا ہے اللہ جس دا اللہ عاشق ہوئے انو محمد آتا میں سارے مسلمانوں نے ایک پیغام دینا چاہنا ہے پاگل والے دور چ موبائل آ گئے جڑے نہ بولے نا میرا ہاتھ نہیں ہے پڑھتا نہیں تو کنی گھٹ لے کا ویڑا وی دی آخر انسان ہے تیرے لیے ایک حقیقت بولنی ہے آج دے دور چ موبائل آ گئے ہوں تھی کوئی میرا وی بندیا فوٹو چکیا میں پریشان ہاں ایک میں سونا نہیں یہ میرا بندے فوٹو کیوں لے تو جڑے ہس پے ہو میں سونا نو وا تو اتنے سونے مینو ویکھنا میں نا تو مینو حسین دے نام سونا کیتا ہے یہ سارے مینو ویکھ رہے ہیں ہر کوئی منسوب ہوتا ہے بندے کہے کام دے ہی نو مین جے نو تو گھٹیا ترین قوم سمجھنا ہے نا او تے ایک بندہ لایا انو حفظ قرآن کرا انو درس وچ پڑھا انو سلطان اللہ فاضل کرا انو مجتہد بنا دے آیا جے لئی وہ آباسی دی کوئی قوم نہ بن سی حافظ صاحب امام صاحب حجت صاحب بابا بابا بندے عزت دار بننا چاہندے ہیں کدم غیرت مند بن تے گل سوچے سو بندہ خود ہے حسین دا صدا تے عزت دار نہ بن سکے تے وقت کی بننا ہے ملکو طریقہ دا سبندے دے عزت دار بنن دا الید نحن عزت اللہ اسا اللہ دی عزت بس عزت اللہ بنن واسطے علی دا ہونا پمتا سارے گل سن لئی یہ ہاتھ مجمع بھائی کا سنتا ہے وچالے چ ممبر رکھ لے پچھلے نال ہی کئی گل مینوں کرنی کہ میں چہرے جو نظر آمدے پے نا گل سناون دی ہے اے موبائل اگر 1400 سال پہلو ہوں آ جڑے ہوں تو ذاکر پڑ گئے نہ سارے دا فضائل ایک منے تے ایک گل ایک منے 1400 سال پہلو اگر موبائل تے ویڈیو ہوں دی تو موبائل دی علی ویڈیو بنیا غدیر چ رسول علی دا ہتھ نبض بلند کیتی کلم تے ویڈیو ویڈیو اسا بڑیا بڑیا بوجھیا نو وکھائیے آ ویکھ کیڈے وڈے وڈے بابے علی نو مبارک پیندے صاف لگ گیا پتہ نہیں کئی جرو مجلس شروع کرائی نے بڑے سن سن بیٹھے ہو مینو آپ میں ٹھول سوترا بندہ ایک میں حال جول نہیں سکتا ود میں کوئی حرکت نہیں کر سکتا جو تو مینو ترکھا ہوندہ ویکھے تے نال رالے آویں اوہی میں کوئی نہیں کروا اگر یہ ویڈیو مدینے ہوندی مدینے دے سچے پیراں دیاں انگلیاں تے اٹھی کے ویکھ دے کھلے ہوندے پباں دے باہر تے پانچ اللہ دے سچے ویندے پے ہوندے تے کو عیسائی ہاتھ جوڑی کھلے ہوندے اساں انہاں نال مبالا نہیں کر سکدے ایڈے سچے ن اس لے اج والیاں تو پچھاں یادا سچا کئی نوں اکھیندا اے ضرور اے تکلیف سورہ یوسف نازل ہوئی تے گلیاں چ بندے کہانیاں تے جملے کسن رسول ایک دیوار مکے آ کھلے تے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ ون بندے تے صرف یوسف نو سونا جان دین وات اج حسن خدا دا تعارف نہ کرے کیا مفت سننا علی جی کیا شان ہے تہاڈی مفت بلا کون سنتا ہے
نہیں تو مجلس ایسا ہی لمبا نہ ہو جد تھی مسکین سید لٹی ونا یہ ذاکر کون رحم پیا کریں دا سید سمجھ کے سانو ہی ویکھ لویا کیویں خنجر مرے نے وہ چلو تو سنجوائے بیٹھے ہو چلو تسے وچ حصہ لا لایو یکا جدے تے لا لایو دے نے سکدے سونی دے سکدے رسول فرمایا بلال کعبے دی چھت تے چڑھن چھت تے مولا اگے کرنا فرمایا اذان دے ٹائم اذان دے مولا اگے تے میں کعبے دے منہ کر کے اذان دیندا ہن کعبہ تلے منہ کدے کرا فرمایا چھت چڑھ کے چوگرد ویکھ جدے علی نظر آوے اُدائی منہ کر کے اذان ہن بولے ہاتھی تاں کیتے میرے شکر تانی والا گیا جمال خدا دا تعارف باقی تو ہر شے پیچھا رہ گئی پہلا صحابی خلیفہ حضرت ابو بکر رسول نال گل کریں دن وید علی دن ام المومنین ناراض ہے اس کے بابا کائنات دی تخلیق دی وجہ رسول نال گل کریں دیاں منہ کدائیں گل کدائیں تکلیف مینو دتی نے اس کے بیٹا رسول آپ آخیا علی دا چہرہ ویکھنا سوال ہے ونجی گیا ہے ونجی گیا ہے بندیا محتاج نو ایڈا آکڑنا نہیں چاہیے اس تخلیق تو محتاج ہیں محتاج نو ایڈا آزاد نہیں ہونا چاہیے یہ حسن ہے یہ اللہ دے صورتاں دا تعارف ہے اگر آل محمد نہ بنن تو تینوں خدا کیویں وکھاونا پوسی اللہ دے اے مظہر ہیں او دا اظہار کرنا لین تیری اوقات ایو اے کوئی ساک چنگا مانگ لیا تے چار پیسے چنگے مانگ لے کدا تو اللہ نو آکے اللہ میں ایسا ظرف عطا کر جس سے آل محمد دی فضیلت سما جا کدا تو مانگے اس زمینہ نو شرف اے جڑا کنان دی سرزمین دا بندہ کھلو تو دے نا ہزار بندے جی کھلو تو سارے تو سونا لگ سی کیوں نہیں بولے تھے آپ آتے پڑھ لو ہوں میں وہ جملہ کہ جو ادھا تھا نہیں پڑھنا پوے کوئی میرے کن عذاب ہے میں پڑھی رکھا کچھ تو وہیں پڑھ بھائی کنان دا بندہ اتنے بندے آج کھلو تو وہ سونا کیوں لگ دے اللہ نے حسن دے تعارف کان کنان دی سرزمین تے ایک بندہ بھیجیا جس دا نام رکھیا یوسف وجہ تخلیق تو حسن کنان دی زمین نو چپ ہو گئے ہو کدے میں دین شروع کر دیتا دو ربائیاں پڑھا تے دو شیر قصیدے دے بڑا پیا پڑھتا ہے میں ایک گل کرنا ہی میری بھائی تو دنیا تے پئی ہے میں نو ایک گل سمجھ ہے میں جدہ ذاکری شروع کیتی ہے نجل شروع ہو گیا مجلس میں باندھا ہوں تو ذاکرہ نو سن دا ہوں انہ دی مقبولیت دا سبب ویدا انہ دی کامیابی دا راز ویدا حسد نہ مو کرے دا انہوں تا نے مو سن دا انہوں یہ کی میں پڑھ دا ہے یہ مو کی میں کرے دا یہ کھلو دا کی میں یہ کیری بندے آئی ہے تو محتاج ہے کچھ سکھ لے سائیں منظور شیخ پورا ممبر تے پڑھن کھلے تے میں انہوں نے بات پڑھنے میں اگو باہ رہے ہو جو لے انہوں نے چوتھا قصیدہ شروع کیا میرا عزیز لیاقت نو دسو میں تے انہوں نے پنجواں قصیدہ پڑھنا لا میں کہا سائیں میں اگو بیٹھا دو کہ بیٹا ہی دے پیچھو آب ہے جو لے لتھے نا تے میں اٹھیا میں ممبر تے جملہ کیا میں کیا ہون تے بندے
چار اٹھا نے خرچ کرتے ہی وڈا جلسہ پڑھ سکتے ہیں. ہوں کوئی پرواہ نہیں, ہوں تو وڈا ذاکر بنا نو بل لگتا ہے چڑا, جی میں کہیں تو میٹر چ گلتی نال بل آ وجے. میں آخیا میں اگو بائے کے سنا ان جو دھرتیاں فتح کیتیاں دل جیتن بندیاں تے. میں کہ ویکھاں تو صحیح انہاں دا انداز کھلو بن دا کیویں, یہ بول دے کیویں, جڑے دور دے اساں آیا جیندا باند لگ پوے او نالو ساڈے لگدا ہے سلام ہی نہیں لیندا. اینو ذاکری نہیں آتے اساں نو, کوئی بندہ پتہ لگا نہ پیا چنگا پڑھدا سی وچ بہ تے سنیا کی سسٹم اے دی کامیابی دا راز کیا. مصر دا بندہ قرآن پہ پڑھ دو نا, اللہ نے مصر دی سرزمین نو حسن آواز ایسا عطا کیتا ہے, دنیا دے سارے بندے چپ کر کے غور کریں دن یہ سونا آواز ہے. بندے اٹھاں تے چڑھے کھلیان تے آئے کھلے ان کعبے طواف کرائیں دعا منگائیں بارو آ کھلے تو ان آواز سوڑی پہ سونا قرآن پہ پڑھی دا ہے. وہ سجے کھبے ویکھن لگ گئے قرآن امدہ کی دو پہ آئے آواز وے دے وے دے لٹھو نے تا سیدہ دے ویڑے دا حسن امام حسن نہیں ہونا. میں نے ہاتھ نہ لیتا, میں نے تیری چاسی نہیں لے غلاف کعبہ پکڑ کے قرآن کھلے پڑھ دن. بلکہ میں چھوٹا جملہ کیا ہے, میں بندہ ایڈا چنگا نام ہونا گھٹیا نہ ہوں دو منا تو جملہ ہی گھٹیا نہ کہاں. یہ گھٹیا جملہ ہے سیدہ دے ویڑے دا حسن حسن, او حسن جائی نو ویکھن تو بعد اللہ جنت بنائیے. شاید متا سمجھا رہا ہے, متا سمجھا رہا ہے. قرآن پہ پڑھ دین بندے کھلے آن اٹھا تے چڑھے ہوئے تو آنو پتہ ہے نا دسیا منا جی جھٹ تو بعد ویکھن تے زمین تے ہک دو انو پوچھ دین یہ اساں لتھے ہیں یا ڈٹھے ہیں. انہاں کیا سجدان دے ویڑے دا حسن امام حسن دی صورت اور لہجہ سنن تو بعد بچا لے. خدا دی قسم ہے بندے ہر شاہ اللہ نال رلا تے ویکھن لگ گئے تینو جنت مل ونجے تے تو کہیں دے ہی پتہ نہ کریں. جنت تو دو رکھ پوچھیا تو ہوئیوں ایک اجیری میں جکیاں میں نے کیا پتا تو چوکھی سونی ہے, میں تو بڑی سونی ہے, میں اپنے دور دے بڑے بڑے فرعون رکھی پئیاں ہو کے پکائی بیٹھے میں تو سجی ہوئی ہوں تو اجیری ہے دس تو کتنی سونی. جنت تو چپ کر گئی جی میں جناب ہو رہی. اس نے خالق حقل مار گیا کیا جنت جواب کیوں نہیں دیتا کہ مالک میں کی دساں انہوں کیا پتا میں کتنی سونی ہوں. تو خالق کا کہ انہوں آکھ دے نا میرے حسن واسطے ایک حسین کافی. تیسرا حسن جمال خدا امام حسین علیہ السلام مدینہ ایڈا سونا لباس پایا نا, جو ایک صحابی آکھا مولا ایڈا خوبصورت لباس, اگو سرکار یہ نہیں آکھیا میں تاں پایا جو میں نے ویکھو میں کیڈا سونا تے میرا لباس کیڈا سونا. مولا فرمایا وہ جمیل ہے اور اسے جمال اچھا لگتا ہے. کوئی سواد ہمدہ پہ یہ چھوڑ دی میں سید غریب پیسے لائے تھے میری پر رات کھل ہے آج جو تو بس کر رہی نے نیازی یا جڑی ڈھائی بننی ہے جی تو سنو تو اگلی سطر یا کھاں بازار دے وچ ایک پادری ہے جی کچھا جا ہاتھ دے تے مسلمانہ دا بازار ہی تماشا پہ بے دا قیدی لگ دے بین اچانک دی نگاہ پہی ایک بغیر بدن دے کوئی سارے نیرے تے قرآن پڑھتا جی کچھا جو باہی نکلن لگ گئی ہیں. اگر اللہ دا میرے تے عذاب نہ آوے تو میں آکھ دے ماں اے عیسیٰ ہے. ایک باری نہیں مسلسل ایدو چوتھا امام دا گزر فرمایا کینو آکھے عیسیٰ وہ کینو فرمایا کینی شاہ عیسیٰ نال رلی جٹھی ہے اسے کہ وہ مردے زندہ کرتا تھا. فرمایا وہ مردے زندہ کریں دا یہ خود زندہ ہے جو تو انہوں موت آمن لگی آئی چیخ ہے اللہ میں نے بچا لے
اللہ چوتھے آسمان تے بہا دیتا اے او اے جے روندی ہوئی موت ویندی پئی پچھو سڈے اس کیدے ویندی او زکی اے دے زخمی نو کی آکھاں فرمایا تو نیڑے آ نجرے آ ان گردن تو پکڑ کے او تے بوت مہر لا تے آکھیا جدائی حسین دے رائی کر زندگی بن کے آئی دنیا نو ڈرا میں حسین جد میں تے رائی کر بس اتنا فضائل خدا دی قسم ہے اوے بندے مجلس وچ بیٹھن میں میری شکل تو تے نفرت تے کر میرے بولن تو تے نفرت تے کر جے لگدا حسین دا تو اس عشق نال مجلس وچ آ جو میں سنیا ایتھے کو بندہ آیا جیڑا حسین دیاں کریندا حسین دی نہیں سندا او اپنے کان تو غداری ہیں حسین کان تو مخلص ہون جنت دا طالب جوانا نے جنت دا سردار دتا مخلص ہون کہیں دا نہیں ہوندا حسین دا تو ہو انسان کو بیدار تو ہو دینے دا ہر قوم پکارے گی ہمارے یہ جڑا ابلیس ہے نا ابلیس اکا ہے تو ہی نہیں بلیں دا سوائے نبیاں دے وقت قرآن آخیا ہے ان کو مر رجس اہل البیت اہل بیت تو میں اللہ نے رجس نو دور کیتا ہے ابلیس رجس ہے وصف سے دیندا ہے آہ رومال بندے کو بڑا سونا یہ تکیمی رکھے تھے جلے پڑھ دکھلو میں چاہتے واگ بنیا یہ کہیں دیتا ہے وصف سے ابلیس دے رہا ہے یہ ریا کہاں ہے تو نہیں وسوسہ نہیں دے سکے تو وڈھیرا نبیاں نال وی لگ پیا ہے ابراہیم نو گدگے پہ کرے نہ جوان پتر پہ مرے نہ نعوذ باللہ لاہور والا نبی پڑھیا اتھو بجیا پر حضرت اسماعیل کو گے پہ کرے نہ جوانی تے رحم کر پی او بڈڑ ہو گئی نعوذ باللہ دماغ تے حملہ حضرت اسماعیل آکھیا لاہور والا وہ تو اتھے نہیں گلا وہ گھر آ گیا بوہ کھڑکایا سی اندرو بی بی اسماعیل علیہ السلام دی والدہ ماجدہ حضرت حاجرہ صلوات اللہ علیہ جن دے سر دیاں دو چادرہ مل کے کعبے دی چھت دا پردہ بڑی ہیں بوہ کہ بی بی کون ہے اوزا کہ میرا پوچھنی اپنی پارو کئی کر لے پوتر مرن گیا تو اندر کھلی ٹائم ہی باہر آوان بچا لے اسماعیل زبا پہ ہوندہ بی بی کہ اللہ حول واللہ نبی دی بی بی رونا بہر آمن نہیں ریا ابلیس نبیاں نالوی واللہ دیتا سو نہیں ایک مورخ دی کتاب تو بھی کھا جتے ابلیس کربلا گئے ہوئے داد نہیں دیتی گل تو سن لے بھی کربلا اگر ونیا کم از کم آکھے تا جاون نو تو حبشی ہیں سیدان دے رکھے کرنا ہے انہوں نے مرنا تو کیا نال مرنا ہے کربلا کیا ہی نہیں یہ مجبوری ہے کیوں نہیں منج سکے اللہ نے اس تے جنت دا داخلہ حرام قرار دی بین بھیرا ماں دی کربلا جنت ہے نو میل دور کربلا تو کھلو تے آدھر ہے جو ہون آکھیں تا تیرے اس زخمی نو سجدہ کر ابلیس آدم اگے تو سوچے ہے جڑا مدد پہ منگدا ہے نا محتاج ہے جے جنات ہے نا سا مدد کرے نے آیا تھا میرا نانا کے اکسی میری امت نو جنن نال لڑایا سا بچ جاؤ میرا اپنے امتحان ہے میں ودا نہیں پئی سا میں نو اللہ امت دے ذریعے آزمایا ہے میں کامیاب ہاں پتر ہک کوئی نہیں دیندا میں علی اکبر جیا پتر دیتا ہے میں کہیں تو مدد نہیں منگدا میں انت حجت تمام کیتی میں مدد دی کئی ضرورت آئی اگر لڑن دی ضرورت آئی تو ہکو عباس ہی کافی ہے خدا دی قسم کی طرح ذاکری کرنی بم دیئے نہیں تو بندیا اطاعت دا معنی اپنی ضرورت بنا لیا اگر اطاعت دا معنی ویکھے نا صاحبان اطاعت ہی بندے چ وے دن یہ اطاعت دا شعور رکھ دا اور جو گھوڑا دی واگ ہاتھ پایا اطاعت ویک پی نپی دی
مولا فرمایا تیری ماں تیرے ماتم وچ روے. یہ عرب دا بڑا جملہ ہے جو اینو اکھیندا ہے اونوں گھٹیا کر دیویندا ہے. تیری ماں تیرے ماتم وچ روے تو ہور گھوڑ دی واگ چھوڑ دیتی تے زمین در ویکھ کے تے میں کیویں آکھاں تیری ماں جو بتول. مولا نے او دے اطاعت دا معیار ویکھ لیا. بندہ اطاعت کریندا ہی او سلے جلے بندے دے ذہن چ حسین دی ماں دی عزت. دریا دی مان تے جو ہور پانی چ ہتھ پایا وضو کرن کان لہراں جو آواز آئی. ایڈے وڈے کم کرنے ون ملکیت اپنی ہوئے پوتری میرا مرے نہ پانی میرے نال وضو کر. ادا کون ہے دریا مد مالک سلام والا فرمایا مبالے علی سچیاں ہک جو آئی. او سرت بی بی میں کوئی اتنا پانی خرچ کرنا ہے میں تو صرف وضو کرنا ہے. بی بی آدھی ہے کی کرے نا وضو کر کے ادھر نماز پڑھنا. بندے نو دین سکھا دے ماں گھر دے شعور ہوے لا شعور نو نہیں سمجھ آ سکتی. اس لیے بی بی آکھیا کہیں دسے آئی میں ناراض ہوواں نماز ہو گئی تھی. میں یہ سوچے نا وہ بھی تو مخلوق دنیا تے ہو سی جیڑے بتول نو زخمی کرن والے تے راضی ہیں. وتوئی نماز پڑھن تو بعد تسبیح تے بتول دی پڑھ دے اسے. کیا دلیر ہو گئے لوگ. خدا دی قسم ہے اطاعت دا شعور سمجھ. امیر قاسم نے جو ماں کیا میدان وجنا جی تو لڑ نہ سکے نہ کم از کم جتنی دیر جیندا رہے گھوڑے تو نہ لے. ماں دے رضا ہم ای کیا اتا اتا لگا میں بیوی دے جتنے تیر تے نیزے تینوں لگ سن حسین تو نہ تو بچ ہوئی مار نہ سکتا جلد سے. میں سارے کا منہ کھلوے دا انتظار کھلا کرے نا میں لوگوں نو ہدایت دینا. ہوں مینو زاکری نہیں آمدی وڈیا زاکرا نو سڈیا کرو جڑے بڑیاں وڈیاں وڈیاں مجلس پڑھن. میں وڈا زاکر نہیں میں وڈیاں مجلس نہیں پڑھ سکتا. البتہ ایک شاید ایک رو پوچھ لینا اتنے بندے نو میرا بھیرا مر ونجے تو میں دے ونجا اے لو جنازہ نے مینو خانے والے پولیس والے لمینا کھلے تو اکس مجبور آئی کئی وگ وی سن کئی کھلو را سن کوئی غسل چلے سی. وہ ایک جنازہ تو دے سکیں یہ تو سا کون ہو جائے 72 جنازہ دے گئی وط 72 بے کفن دے تے اس لاش تے کھلیا دیے پتھر ہیٹ نہ رو تو تڑپنا ہے نہ تیرے زخم ڈک دینا. کیوں زخم پہ ڈکینا سیدہ دا میں نوں پرچائیں دی نہیں ہوں میرے جنازے نو چھوڑ تے کدے وئی نہیں. بی بی آدی تیرے قاتل جی دے لائے وئی سن میں تیرا ملک زندہ کرنا ہے جتھو تینو باغی آکھنا شروع ہوئے نے میں ادا ہی پئی وئی نہیں ہاں. میں وعدہ کرے نہیں ہاں جڑے کام علی دے پوتر نہیں کر سکے او میں کرے ساں تاں میں ممبراں تے لوکاں نوں آنا پتر تو ڈھیر دیاں دی عزت کیتی کر. ہن وی شام وجنا تے شام علی قبر جوئیں لگدا ہے پوچھ لیے سنا جتھے میں ملک دے تے بھرا وسایا نگری میں پی وسط تینوں جنازے دے گئیے میں بدے دے منہ وینا ہے بدے کیویں آئے بدن انہاں نوں کوئی انہاں دا ارمان ہی ہے. اچھا کوئی کہے نوں جنازہ جدا دے ویندا ہے او دا لگدا سمجھدا ہے تے دیندا ہے ازادار مجھے بطول آدھیے. میں بطول وعدہ پہ کرے نیا میں ہر ازادار دا معاشر چھے استقبال میں تو دعا کرے نا شاء اللہ یہ ہنجا وجی جڑی بطول نے لوڑا وجی
مت اس حج نو پوتر دے زخمت لا تے پوچھ دیے سنا جسم دی رت رک گئی ہے لکیا نہ کر خدا دی قسم ہے تانوں میں جنازے دی ترتیب وچ دساں نا کتنا کر رو لئی سے جنازے تے رون دے ہی ول ہوندا ہے جلے اچانک کوئی اپنا مرد ہے نا وا تے رون دا ول آ ویندا پرائے جنازے تے کیویں رویندا ہے منہ تے کپڑا دے تے رون تو ڈھیر بندے سجے کھبے ویچن کون کئی نو کیویں پیا روندا ہے ویکھن والے تے بھیناں نو ویچن بھیرا نو کیویں رونی ویکھن والے تے ماں نو ویچن پتر نو کیویں رونی ویکھن والے تے لگدیاں نو ویچن اس تے تے ڈھیر احسان ہیں اے کیویں رونا ممبر دی قسم ہے جڑے تو کوکا مار کے رونا ہے دی میں کوئی ماشر والے دی جنت وجنا جتنے تائی تو نہ آئے ہو میں بوہے تے کھلو کے اکسا انہ کوئی میرے مریندے جتے ہیں رجرنیا سنی نانکی نگری چھنے اللہ با میں وسدا رہے راج رنیا بختا لایا زادیاں پابندی بھی کوئی نہیں تے حسین نو نرنو میاں میں کوئی سمان تا بناواں قبر چلی سنا دی جوان نکیرائن سوال کریں اسلے قبر دے سراں دیا تو بیٹھو آرام نال پوچھو میری دھیاں نوں روندا او جنازے کھس لیندے تے رون نہ دیندے پابندی لیندے تے رون نہ دیندے اینا جنازے کھسے نہیں بھینا دے ویدیاں پا مال کی تین سمندرانی آلا دو دکھ قبر جنال لے ویسی امت دو گلنہ سکھیاں ہی نہیں پا مال کیوں کرین دا ہے آگ کیوں لمین دی ہے پا مال انو کرین دا ہے جڑا سنڈی وے نہیں آگوں لوی دی ہے جڑی شاہ ختم کرنی ہوئے انہا پمال کی تین جو بھین نو لبھے نہیں انہا اگلائی ہے جو سیاد موک ونین چادرہ نٹیاں نے جو بہر نامین انہا ہاتھ بدین جو ماتاں نہ کرین ممبر دی قسم ہے چھتری شہرہ چاہ دیا یا باز تیری چوپ مار گئی ہے ممبر تے کھلا لویں عباس میرے سامنے ایدو دشمن آ ونجے تے مستور دے ہاتھ چ ہاتھ کڑی ہوئے نال چوں سالاں دی دھی ہوئے ہاتھ کڑی بھول وئی سی بچی نوں لکھا لئی سی سینے نال لا کے دھی دے اگو ہاتھ کرے سی مت قاتل ویکھے اینا بغیر تائیں جو بدن جو ماں دھیاں نہیں لگا سمجھ نہیں لگی تینوں کوئی ایک رات جگاوے وات تینو دیا کے آرام کر لائے تینو کل رات جگامنا ہے وہ کوشش کرے سی سام منیا جو میں راتی موڑ جاگنا ہے اے مسلمان او کام کیتا ہے آج تائیں علی دی دھی دے حوصلے تو میرا عقل حیران ہے
ਇਨਾ ਕਿਦਾ ਹੀ ਸਮਣ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਨਾ ਇਤਨੀ ਟੁਰਾਈ ਹੈ ਕੋਈ ਟੁਰ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਇਤਨੀ ਜਗਾਈ ਨੇ ਕੋਈ ਜਾਗ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਇਤਨਾ ਮਾਰਿਆ ਨੇ ਕੋਈ ਜ਼ਖਮ ਨਹੀਂ ਚਾ ਸਕਦਾ, ਇਹ ਮਾਰਿਆ ਨੇ ਹਰ ਕਈ ਕੰਢ ਲਾ ਖਲੋਂਦੀ ਆਈ, ਬੀਬੀ ਮੱਥਾ ਲੈਂਦੀ ਆਈ, ਫਿਰ ਰਾਜਾ ਪੁੱਛਿਆ ਕੰਢ ਕਿਉਂ ਨੇ ਲੈਂਦੀ, ਆਖਿਆ ਮਾਂ ਮੇਰੀ ਕੰਢ ਜ਼ਖਮੀ ਹੈ। ਜੀ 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 ਇੰਤਜ਼ਾਰ ਖਲਾ ਕਰੇ ਨਾ ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਰਵੇ ਦਾ ਖਲਾ ਇਬਾਦਤ ਹੋ ਬੰਦੇ ਜ਼ਾਕਰੀ ਇਮਤਿਹਾਨ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਮਜਲਿਸ ਸਜਾਵਣਾ ਇਮਤਿਹਾਨ ਹੈ। ਦੁਨੀਆਂ ਦਾ ਪਹਿਲਾ ਕੈਦੀ ਚੌਥਾ ਇਮਾਮ ਬੂਹੇ ਤੇ ਰਾਤ ਬੈਠਾ ਰੋਂਦਾ ਹੈ, ਰਮਲਾ ਭਜ ਕੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਈ, ਮਾਂ ਨੂੰ ਆਦੀ ਸੁਰਖ ਕੱਪੜੇ ਬਦਲ, ਪੁਰਾਣੇ ਮੈਲੇ ਕੱਪੜੇ ਪਾ ਲੈ, ਆਦੀ ਕਿਉਂ ਵਟਾਵਾਂ ਖੁਸ਼ੀ ਦਾ ਦੇ, ਆਦੀ ਅੱਜ ਖੁਸ਼ੀ ਨਹੀਂ ਮਰਨ ਦਾ ਦੇ, ਆਦੀ ਅੱਖੇ ਹੋਇਆ ਆਦੀ ਅੰਮਾ ਹੇ ਬੰਦਾ ਚਰੋਂ ਦਾ ਖੂਨ ਆ, ਤੈਨੂੰ ਮੌਜਦਾ ਵਿਖਾਵਾਂ ਕਾਰੀ ਬਗੈਰ ਬਦਣ ਦੇ ਨੇੜੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ, ਕੋਈ ਸਬੂਤ ਆਦੀ ਪੁੱਛਣ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ, ਛੱਤ ਗਈਆਂ ਮੈਂ ਆਖਿਆ ਗੱਲਾਂ ਜੂ ਕਰੇ ਨਾ ਕਾਰੀ ਕੁਰਾਨ ਪੜਨਾ, ਪਿਓ ਦਾ ਨਾਂ ਦੱਸ ਦੱਸਿਆ, ਮੈਂ ਆਪਣਾ ਨਾਂ ਪੁੱਛਿਆ ਦੱਸਿਆ, ਜਿਹੜੇ ਮੈਂ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਪੁੱਛਿਆ ਅੱਖੀ ਬੰਦ ਕਰਕੇ ਰੋਣਾ, ਮੈਂ ਆਖਿਆ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦੱਸੇ, ਦਾਦਾ ਜਾ ਚੰਗੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਖਿਆ ਜੇ ਐਡੀ ਅਜ਼ੀਮ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰੇ ਤਕਾਈ ਨਿਸ਼ਾਨੀ ਦੇ, ਮੈਨੂੰ ਆਦਾ ਜੰਗੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਤਸਬੀਹ ਪੜੀ ਵੇ, ਉਸ ਲਿਆਦੀ ਮੈਂ ਆਖਿਆ ਮਾਂ ਤਸਬੀਹ ਲਈਏ, ਭੈਣ ਨੂੰ ਚਾਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਥੱਕ ਗਏ ਭੱਜ ਪਈਏ ਬੂਹੇ ਵਾਲੇ ਕੈਦੀ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤਾ ਸੀ, ਸਰ ਜਾ ਕੇ ਆਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਸ਼ਾਮ ਮੈਨੂੰ ਲਾਇਕ ਸਲਾਮ ਸਮਝਾਈ ਤਾਂ ਬਗੈਰ ਚਾਦਰ ਦੇ ਕਿਉਂ ਆਈ, ਜ਼ਮੀਨ ਦਰ ਵੇਖ ਕੇ ਆਦੀ ਮੈਨੂੰ ਚਾਦਰ ਦੱਸੇ ਨਾ, ਇਹ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦੀ, ਉਸ ਵੇਲੇ ਸੈਯਦ ਆਦਾ ਤੈਨੂੰ ਕਹਾਣੀ ਸੁਣਾਵਾ, ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਉਹਦਾ ਇੱਕ ਪੁੱਤਰ ਏਡਾ ਅਮੀਰ ਆਈ, ਸਪੀਕਰ ਦੀ ਕੋਈ ਲਾਈਨ ਛੁੱਟ ਗਈ, ਏਡਾ ਅਮੀਰ ਆਈ, ਜਿਹੜੇ ਖਤ ਲਿਖਿਆ ਹੱਥਾਂ ਤੇ ਛਾਲੇ ਪਏ ਰਹਿੰਦੇ ਹਨ, ਇਹ ਚਾਦਰ ਨਾਲ ਸਿਰ ਲੁਕਾਵਣ ਲੱਗ ਗਈ ਹੈ, ਵੇ ਕਹਿ ਦੀ ਤਾਂ ਮੇਰੇ ਮਾਲਕਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਕਈ ਆਪਣੀ, ਏਡਾ ਅਮੀਰ ਆਈ ਏਡਾ ਗਯੂਰ ਆਈ, ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਕਹਿੰਦੀ ਚਾਦਰ ਨਹੀਂ ਲਾਂਦੀ, ਕਈ ਕਨੀਦ ਉੱਚਾ ਨਹੀਂ ਬੋਲੇਂਦੀ, ਤੂੰ ਥੱਕ ਗਿਆ ਮੈਂ ਛੁੜਿਆਂਦਾ ਪਿਆ, ਇੱਕ ਕਨੀਦ ਆਈ ਜਿਹੜੀ ਜੁੱਤੀ ਪਵਾਇਆ, ਜੇ ਉਹ ਅਮੀਰਾ ਦਾ ਹੀ ਖਿਆਲ ਕਰੇ ਕੋਈ ਕੈਦੀ ਬੂਹੇ ਤੇ ਆਵੇ ਉਹਨੂੰ ਚਾਬਕ ਨਾ ਮਰਨ, ਮਾਰ ਕਰੂੰ ਦੀ ਵੇ ਕਹਿਦੀ ਤੂੰ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕਹਿ ਲੱਗਦਾ ਦੀ ਗੱਲ ਬੈਠਾ ਸੁਣ, ਉਸ ਲਈ ਮਾਂ ਮੈਂ ਬਾਹ ਕੇ ਰਾਹ ਦਿਨ ਤੇਰੇ ਜਈਆਂ ਤਾਂ ਕਨੀਜ਼ਾਂ ਰਹੀਆਂ ਨੂੰ ਉਜੜ ਜੋ ਪਾ, ਸਯਦਾਦਾ ਜ਼ਮਾਨਾ ਬਦਲਿਆ, ਜਿਹੜੀ ਕਨੀਜ਼ ਆਈ ਸ਼ਾਹਜ਼ਾਦੀ ਬਣ ਗਈ, ਜਿਹੜਾ ਗੈਰਤ ਮੰਦ ਆਈ ਉਹ ਥੋਕ ਪਾ ਤੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਬੈਠ, ਉਸ ਲਈ ਆਦੀ ਕਿਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਕਿਹੜਾ ਵਕਤ ਦੀਵਾਦੀਏ, ਤੂੰ ਕੌਣ ਮੇਰਾ ਸਾਹਬਿਆ ਰੁਕਦਾ ਹੈ, ਸਾਮਿਨ ਮੁਹਤਰਮ ਜ਼ੀਨਤ ਮਿੰਬਰ ਜ਼ਾਕਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ
جناب سجاد حسین لکھ، انہوں بعد ذاکر علی بیت، جناب قاضی بل